يسوى انت كان يركع شعور انا ارستلني كبرحو زعما زلو كونتات مالتي صباح فرايداي مالت صباح عربي عبد سلامه وسلف لنا اب جنيفا سويسرلاند بزعما زي شيخ ادم شعبان ابونا تاثير زلو اب ኤርትራ ማለት ኣብ ከተማ ጊንዳ ሙስሊም ዲ شيخ يا مسلم يا لذيذ انا عايمش مسلم حاجتهم يا ايسك حجس بزعبو انا ارستي حزنيره اغاطامي شام مالتي جست لي اخلي قال مالتي تقبليو بين زلو مسيل نسخم كتصاوتيهم صنيهم مسلم whatever جند عم بزخون قطعم متيلو دخلنا تجمع عدوان كباب 400 500 كده سوات سمع حلو يا برو اوكي اتس جود اتس جريت اولسو تخونتات مالتي كم زخولانا نفلتو شيخ ادم شعبان ابونا ورح شومانته مالتي تاثيرو عند اموداتا يول تاثيرو له اب ኤርትራ ከተማ ጊንዳ كمزي اسلاميتيك تمرتي زمهر نيرو تبيت تمرتي تعاتيو تمهارو كبابي كتشحن حموشي ميتن كبابي 3000 حزب صح تمهارو كاب تمرتهم تطويله مالو اب ساعه زي ابونا شيخ ادم شعبانون ابي كم زلو بوتوم ستيل ناو ايتفلتن ابي كم زلو مالتي صاحجي مالتي بزعبا زي صباح عربي على 10 مالتي سويسرلاند جنيفا عبي سلامه وسلف لنا نقولوا ايرتراو مالتي بلاي فتح زبله ابو متيو كساتف عدمي دليونيو قد ازس قديتاون ايكونه غبويو اوكي انا حد حاجه زي خبر قبر لي زور زي افوتوني اقاطام انا جيم سيرلي اتينيرا شعو بزعب حماد بفوت امري ملين انا مسلم ما يكون كلام ساعه زي مسلم قالت تاريخ واتي ايفو قد بزعب حماد امنت كلاتكم هم زي مسلم امنتي تاسكم زبات هاجروا ما دخونا راقات ملوموني نزول تشكبرو سو نخلو دلاي فتح مالتيو